جب بزم تصور میں ایک خاص ادا پائی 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 کیا جب بزم تصور میں ایک خاص ادا پائی ہر شے میں محمد کی تصویر نظر آئی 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 جب بزم تصور میں ایک خاص ادا پائی ہر شے میں محمد کی تصویر نظر آئی ہر شے میں محمد کی تصویر نظر آئی ہر شے میں محمد کی تصویر نظر آئی ہر شے میں محمد کی کہ مستول جب ادب سے سجدے میں سر جھکایا سجدے میں سر جھکایا ارے مستول جب ادب سے سجدے میں سر جھکایا تو کعبہ میں مسکرایا اے کعبہ میں مسکرایا جنت کو ہنسی آئی آنکھوں میں قید ہو تم اے ناکردہ گناہوں کی اے ناکردہ گناہوں کی کیا خوب سزا پائی I'm not afraid.